Bonjour et bienvenue dans une nouvelle vidéo. J'espère que vous allez bien. Ana ça va, je vais bien, alhamdoulilah. اليوم أنا راح نديكم معايا في les préparatifs تاع un dîner. اليوم je vais recevoir mon beau-père et mon beau-frère parce que ma belle-mère راهي absente. Donc راهم وحدهم. Donc راهم يتعشاو. اليوم واش راني راح نوجد. Bon, j'ai découvert هاد العفسيسة هادي sur Instagram عند واحد لا boucherie. نحط لكم les coordonnées تاعهم في la barre de description. شوفوا ils font les petits roulés هادو magnifiques, c'est du veau فيهم la marinade et tout. Donc نطيبهم. J'en ai pris deux. J'en ai pris deux هكذا viande. Bon, c'est le même هنايا. وهذا c'est une escalope roulée. Donc حبيت ندير de la viande et du poulet parce que je suis beaucoup plus poulet, mais les autres يحبوا la viande. Avec un accompagnement de légumes sautés, une salade, une tomate mozza, une salade de fruits et un jus de citron. Donc on dit comme tout au long de l'après-midi. Je viens de rentrer du boulot, donc je prépare tout ça. حبيت ندير un repas rempli de légumes parce que mon beau-père ما يحبش tout ce qui est farine, ما يحبش les pâtes, il aime pas ça. Donc j'ai حبيت ندير له un repas اللي يعجبو. Voilà. Je sais que تحبوا ce genre de vidéos pour avoir des idées ou et tout. Anaya, je suis pas une spécialiste en cuisine, je m'attarde pas بزاف على les recettes. ماشي la spécialité تاعي. انا نحب juste نمد لكم les idées ومن بعد نتوما طيبوا كيما حبيتوا. هنا راني راح نقلي البصله تاعي وطحت لي عفسيسه. نقلي البصله تاعي ونحط هادوك لي غولي تاع اللحم ودوك نغلق عليهم بلا كوكوت. ان اتوندون يتقلاو لي مليح نروح نغسل مي ليغوم. ندوزن لي غولي باسكو قال لي بلي ما فيهمش الملح والفلفل الكحل. نزيد لهم شويه توم، ندير لهم ورقه تاع رند ونزيد لهم الزعتر. انا جادور اللحم كي يكون بيان ايبيسي. نخلط له بزاف عفايس. نقطع مي ليغوم ونحطهم يغليو. سي بون تقلى مليح اللحم تاعي. نغلق عليه 25 مينوت بلا كوكوت. بزاف حبوا ان افي sur la cocotte minute sab. قولوا لي si ça vous intéresse. ندير لكم une vidéo complète ولا تحبوا juste في انستغرام. laissez-moi un commentaire باش نعرف le type de contenu qui vous intéresse. Je m'attaque à la salade de fruits. نحب نديرها على البكري باش تطلق لي هذاك الجو تاعها. c'est très simple. درت fraise banane. voilà, rapide et efficace. نعصر لها من الفوق لو جو دان دومي سيترون وما نزيد لهاش السكر. Voilà le résultat après 25 minutes. بصح وشنو vers 12 minutes هكذاك حليتها. حركت لو فون وعاودت غلقتها. حيت مني توسويس قلت بالك تتحرق لي. هنايا فينالمون جي شونجي دافي على لا ديرنيير مينوت. درت ان غراتان دوفينوا. لا روسيت راني مديرتها في لاشين تاعي. الا حبيتو نحط لكم اون بتي الفوق لا فيديو اللي فيها لا روسيت. وليها مي ليغوم راهم يتغلاو باش نقطعهم ونديرهم سوتي. فالو مون فور شعلتو بريشوفي ا 220 degrés. اي فوالا. سينون لهنا راهي الحاله تخلطي بخلوطي. دونك جي لافي لا سالاد. نشرت الخيار. دوك نطيب لو غولي دو بولي. قلت لكم ما حبيتش نخلطهم باسكو هذا لو غولي تاع لو بولي enfin c'est une cuisse de poulet فيه les épices اللي يسماري با مع اللحم. donc voilà, faites pas attention, il y a des taches. هذه c'est المعدنوس نشوف لي. donc faites pas attention, vous faites partie de la famille Dorka, donc normal. et voilà, هذاك القرنون جو فولي نديرو في سلطه بعد finalement j'ai changé d'avis. حطيته في ان بلا كي فا او فور ودوكا نبعثهم يتحمروا
ندير البولي. bon je vais enlever ça parce que ça fait trop. j'ai pas mis toute la sauce, خليت شويه ونخلي une petite place pour après نزيد هنا الدجاج جوج pour le gratinage. alors de la même manière اللي درت تاع اللحم دوكا درت البولي بصح ما زدت له والو. باغ كونطخ قليته هو دابور باسكو كان فيه لي زيبيس اي تو ماريني. زدت معاه البصله دوكا نخليه يتقلى مليح ونمرقو. ما نغطيهش من شويه تحت لا تيت لا تيت نيمبورط كوا شويه فوق لو بلافون ولا هاد لا الكوتي. عبالكم دي فوا ولا غتتلف لي كومبليتمون هذا نولي غير نطرش ندير دي زيرور الوغ كو دون لا فري في ما نديرهمش. مي بون سي با غراف. بديت اون ديريكت دو مون فور. الوغ اللحم تنيتو لهيه كاع وهذا سي لو غراتان دوفينوا. درت له جو فولي نفيلمي مي طاحت لي لا باتري دونك رحت شارجيتو وليت غطيتو بالالومنيوم. بصح تحت الالومنيوم درت بابي سولفيريزي باسكو راكم على بالكم الالومنيوم مضر بالصحه كي يسخن. نقطع لي طوماط. بون جيزي دو فير حاجه جولي مي بون اون سون فو بصح بالبنه. ندير لهم ان فيلي دويل دوليف ونقطع فوقهم لا موتزاريلا. درت une vinaigrette que je fais très souvent. Désolée راكم تسمعوا لو سون تاع لا كوكوط صرعت هنا. دونك جوتيزي ندير فيها زيت زيتون، ندير خل نورمال، ندير اون كوياره كافي تاع خل بلزاميك، اون كوياره كافي من بعد شويه ملح وشويه فلفل الحل. Et voilà le résultat est la moitié d'un jus, la moitié d'un citron en jus. Le jus la moitié de قلت لكم ما ديروش عليا. المهم نص حبه قارص تحكموها تعصروها. Voilà. Donc vous mélangez le tout, ديروا المغلاق تاعو تخلطوا مليح et ça vous fait une vinaigrette هايله illico presto. ليديال تستعملوا من الفوق دو بازيليك فري مي ما كاش عندي الوغ استعملت دو بازيليك سيشي et ça fait l'affaire. Pour la salade c'est bon. درت شلاضه الخضره، درت قطعه الخيار. انا نحب ندير لها لا ديزولي اونكور لا كوكوت، نحب ندير لها لا فينيغريت هنا باش نخلطها مليح باش هذيك السلطه تشرب في لا فينيغريت. ومن بعد جو لا ترانسباس هنا في الريسيبيون اللي راح ندير فيه لا بريزونطاسيون. Et voilà, j'ai essayé de garnir tout ça dans une belle assiette. Les légumes, je les ai fait sauter, ça j'ai évité de vous filmer pour ne pas répéter toujours les mêmes choses. J'ai une vidéo dédiée à ça. قطعت اللحم والدجاج بالكوتو électrique ودرت une petite sauce à la crème fraîche. Le gratin dauphinois حمرته مليح. Et j'ai posé la table. Bon, c'est une table simple. J'espère que la vidéo عجبتكم. نتكل عليكم pour vous abonner, me laisser un commentaire, un pouce en l'air et je vous dis à bientôt dans une nouvelle vidéo. اتهلاو في رواحكم. Bisous bisous.